وجنام بات ہے انہیں بڑا دار انچارو کا حق جائے وجدل شادان بات ہے واجہ حاجی محمد رحیم دومی یک لچے بشی کیا یک سرگوستے ایک دبیا آشتا گو میں ناکو یا کاغذ نوشتا کتا ناکو عبدالرحیم ماں ناک عبدالرحیم واجہ آرنگا جی وجہ نو تو ہما کاغذ پسو داتا چون داتا وجہ نمگو بشتا منگو ماہا بیتا 5 دفعہ روچ یا کاغذ نقشیں جو دوچ راہی کتک میرین بلوچ عبدالرحیم نام ور تبران رچکانی سمر میر یار محمد پرلین پسر احوالی پوسٹ در سپر ماں کے بدیتین ای حبر وشتر نبی روچی دگر گوجدہ ڈگارانی یلین ماں پتی حتی گلین بندام شہری دل جمع اتی حالان دیاں پس ہر جمع باور کنے تو علمہ واجہ منی گوشاں بیدار میرا حکایتاں بچار آروج کے ماں سر گفتگیم لانچانی چاہتاں وقتگیم چکشتما کے وستگیم برزا پدا در کپتگیم لانچ تہا ماں نشتگیم چار بیر مراہا بیتگیم چار بیر مراہا بیتگیم وستگ ذرو اتکل تیاب ننگر کتک سیاہیں گلاب یہ کپتگن میر و نواب مسکین و بزگر بے حساب لانچ دنی اتکا بتاب یعقوب گونگ جور جواب مسوداگران بیتا خطاب مسوداگران بیتا خطاب کہ ہورا کتک رحم حراب لاکوٹ کو ڈرنی بے حساب ظاہر نبی غیر شہاب پر توکر پر شاہ لا جواب ارچی کے فرمان وہاب الیاس و اسحاق و امام بندے ہوتی لانکا تمام بگا بلڈت ہاس و ہام بارہ پر جوٹو ڈاچیان لیڈا پر موٹر سیکلان محمد توے بگ کماش راہا برو پر ہوش ماش یعقوب جوت کے موٹلان زیری دکائیں مردمان پر آپ مینا سر جنان 25 واجہ گون صدان رندہ کپن جیپ پدان ٹریر گون نہنگی گون بودان باجو ندن براہم دگان رحمہ شپان کوٹان گزر اتکن راہ نیم سپر پھر روتگو بل نگر سیرو جدا دارین دگر شیلان جو چانگالو مدر وارتان نہنگان بے قدر سیروج گزر بیتا پچار ماں لوٹتاں سیکل سوار 2500 کوٹاں قطار ٹریل نپہر ریت حسار رحم سڑکن جال بار بالا چاہیں میں دوار شب کے بیتا وقت عشاء وستگ نہنگ پر یکشا وشیں ہوتی ماتی وطن ہنچو کے بلبل در چمن بوئی زران انچو خطن مولا جگہ گپا مجن گراشتے ہوتی شہرہ مکان گالی کچو بستہ غلام براہم دگم دیتو سلام کرتم بیان ہر چی کے ہست نی گوشمان اصل کشت منی ویزا و راہ بندوبست مہربانی سلامت بات ہے